السلام علیکم بیننده های عزیز و محترم، خوب استین؟ بخیرین؟ جان شمو جوره؟ امید مونم و از خدا دعا مونم که تمام شمو جور و صحتمند باشین و خوش و خندان باشین همراه فامیل خو. خب عزیزان محترم، دیگه امروز خد شمو ویدیوی صبحانه ازمو ره شیر مونم که از ای قرنطینه امیتر که شمو خبر شده باشین، مو د ملبورن استه. دیگه د ملبورن که استه باز لاکداون شروع شده. دیگه ای جست بیفور لاکداون استه که مو یک جای شده بودیم. دیگه اینجی صبحانه یک جای تمام مو نوش جان مونیم. بس برای امزو که استه نانی گرم تندوری و امیتر نانی روغنی که استه دوستای ازمو درو پخته مونن. دیگه امی کلیپ خواستم خد شمو شیر کنم. امیدوارم که خوش شمو بایه. اگر خوش شمو آمده بود خو ضرور کامنت بیلین، انشالله د دیتیل خد شمو ضرور شیر مونم خمیر شی رم. دیگه دوستا از ما زیاد خواسته بودن که ما شیر کنم، شریک کنم خد شمو که امی آرد خمری یعنی امی تاوه‌ای ره چطور خمیر مونی. دیگه او رم انشالله ضرور خد شمو شریک مونم، امیتر از تندوری رم انشالله. دیگه تا آخر ویدیو بیننده باشین و سیل کنین، دیگه انجوای کنین. تشکر زیاد از وقت شمو، از تایم شمو. خب از کانال از ما، از چینل از ما خوش شمو مایه خو ضرور فراموش نکنین، سبسکرایب کنین، لایک کنین و خد دوستا خو شیر کنین تا که جدید از ویدیوهای از ما شمو باخبر باشین و د شمو جلدی برسه. دیگه اینالی ام که نان درو پخته موشه. دیگه شمو دیدین که کوچه ام آماده کده مو، تخم، ټماټر و امیتر چای. دیگه امی خوراکای وطنی ره مو آماده کدیم، یک جای نوش جان مونیم و یک وقت خوب تیر مونیم خد یک دیگه خو که باز لاکداون شد. دیگه بس دیگه خلاص، دیگه یک دیگه خو ره تا نموفامی مو، خبر نی چقدر دیر ننگرنی دیگه. خب عزیزان، اینجا شمو مینگرین که دوستای از مو درو ټیکی آماده مونه که د تندور پخته کنه. دیگه ټیکی ریسیپی شی ام د چینل ما استه، ما ضرور او ره منی دیسکریپشن باکس میلم یا منی کارد امیتر بلی امینجی اینالی مایه. بس شمو ضرور سیل می‌تنین که ټیکی مو چطور پخته کده بودی، خمیر کدن شی رم و د تندور کی پخته کده مو د پاکستان پارسال. دیگه او رم ریسیپی شی خد شمو شیر مونم، سیل کنین دیگه. خوب عزیزان، امیدوارم که از ای ولاگ از ما خوش شمو آمده باشه. دیگه تمام شمو زیاد خیال خو ره بیلین. تا نکست ویدیو را خدا حافظ و نگهدار.